مخدوم بابا سید عامر عباس ربانی آف بیہل، بآواز بلند تر صلوات۔ ٹھیک ہے بچہ، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد، آل محمد، وعجل فرج آل محمد، بآواز بلند صلوات۔ دعائے وارث کائنات تہاݙا ٹریا قبول فرماوے۔ بانیان دا پرخلوص اہتمام بارہواں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک شفا ݙے۔ ستارو بھرا کوں اللہ صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ باقی جو مومن مومنات بیمار ہن، مالک شفا ݙے۔ مالک انہاں دے درجات بلند فرماوے، صدقہ جناب سیدہ دا۔ جتنے ٹرائے ہو، اللہ پاک تہاکوں وسدا آباد رکھے۔ بانیان دے مرحومین دے درجات بلند ہوون، صدقہ ذکر حسین دا۔ ایں ذکر پاک وچ جئیں جئیں جس حساب نال حصہ رلائے، مالک توفیقات اچ اضافہ فرماوے۔ مالک انہاں کوں وسیع تر رزق حلال ݙے۔ ایں آستانے کوں، ایں بستی کوں مالک تا قائم قائم آباد و شاد فرماوے۔ جو بے اولاد ہن یا اولاد نرینہ واسطے سکدن، مالک حیاتیاں آلے نیک ٻچڑے ݙے۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ اللہ پاک اوندے درجات بلند کرے۔ اللہ تیکوں صبر جمیل عطا فرماوے۔ بادشاہ دا ظہور ہووے، بی بی the گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھیں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ بھلا ہی تکلیف کرو، اے کتھی ڳئی ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ صلوات سارے پڑھ ݙیو۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. صلوات۔ سارے صلوات پڑھو بھائی۔ وعلى سيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا۔ جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات۔ تہاݙے ٻچڑے جیون۔ والمغضوبۃ جہرا، جݙݨ لٹی چٹا ݙینہہ آئی۔ سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ پڑھ نماز صبح دی سید، دو وکھرے سڄݨ ٻلائے، ہتھ نپ عباس تے اکبر دا، ٻیٹھا خاک تے چن۔ دکھیا۔ سید پڑھ ڳئے، اوندا اپݨا رنگ سالا، تھوڑا آواز کھول ٻچہ۔ ہتھ نپ عباس تے اکبر دا، ٻیٹھا خاک تے چن۔ دکھیا۔ حسین تے اکبر دا صدقہ۔ اللہ پاک حیاتیاں دے۔ ہتھ نپ عباس تے اکبر دا، ٻیٹھا خاک تے چن۔ سیدہ دے پیشی ویلے جنگ مک ویسی، تے میکوں ݙس عباس بھرا اے نہ توں ہوسیں۔ توں ہوسیں۔ اللہ کر یار۔ او نہ میں ہوساں، کن ویسی عون، عون دی ماں۔ نہ توں ہوسیں، توں ہوسیں۔ او نہ میں ہوساں، کن ویسی عون، عون دی ماں۔ ستارو، اللہ تیکوں شفا ݙے۔ بھراواں دے جوڑ۔ بابا میں آکھے ݙو سڄݨ ٻلائے، ہک کمر دا زور، ݙوجھا اکھیں دا نور۔ غازی کوں فرمایا نے، نہ توں ہوسیں نہ میں، بھیݨیں کن ویسن؟ شہزادے پاک دے پاسے ݙیکھ کے آہدے کھڑے، نہ توں ونڄ اکبر، میݙی نبھ۔ تساں کمر نہیں پرنایا، تے ایہو درد رویندا پیا، کسݨ ویندا تیکوں پاݨی نہیں پلوا۔ یار، ایݙے سوہݨے روندے ہو۔ ایہو درد رویندا اے۔ ݙاڑھی لتھی آئی، لٹ پئے ڳئی آئی۔ او درد رویندا، او پیا کسݨ ویندا اے، تیکوں پاݨی نہیں پلوا۔ ایہو درد رویندا اے۔ پیا کُسݨ ویندیں، تیکوں پاݨی نہیں۔ سوہݨا روندا ٻیٹھا۔ اوکھا آیا تیݙے ملݨ کیتے، میݙا اکبر پتر۔ جوان، ہدا کر حسین دے سوہݨے پتر کوں۔ میں ڄاݨدا ہاں اوکھا لتھا ہیں میݙا لحظے دا مہمان جی۔ جیڑھے پراݨے لوک ٻیٹھے ہو، پراݨا ماتم۔ میݙے نال لوا، میکوں کجھ نہیں ݙسدا۔ تیکوں جیندا خیمے ولا ہے، تیݙیاں پھپھیاں دا میݙے نال لوا، تیݙا ٻڈھڑا پیو ہا۔ تیکوں جیندا خیمے ولا ہے، تیݙیاں پھپھیاں دا ہک بند میں ٻیا پڑھاں۔ میں پیا آہداں ݙو کٹھے آئے، پتر حسین چائے تے وچ کربل دے میدان، ہک رات دا پرنا سہرا والا، ݙوجھا یوسف دا۔ تے قاسم دی لاش کوئی نی چایا، جیویں قاری چائے قرآن، تے اکبر کوں چیندے ڈھل لڳ ڳئی، پیو ٻڈھڑا اے پتر جوان۔ قاسم دی لاش کوئی نی چایا، جیویں قاری چائے قرآن، ہائے اکبر کوں چیندے ڈھل لڳ ہے، پیو ٻڈھڑا اے پتر جوان۔ سوہݨے رنے ہو۔ ٻہوں سوہݨا پتر ہئی بادشاہ حسین دا علی اکبر۔ رووݨ والے لوگو، میں وت پیا آہداں، ٻہوں سوہݨا پتر ہئی بادشاہ امام حسین علیہ السلام دا علی اکبر۔ جیڑھے میݙو ݙیہدے ٻیٹھے ہو، جتنا سوہݨا ہئی، اتنا پیو کوں پیارا ہا۔ جتنا پیارا ہئی، اتنا حسین اوکھا لہائے۔ پوݨے میل توں آکھس، بابا میں لہہ ڳیا، ہو نہیں سڳدا توں نہ روویں۔ تیکوں درد نہ ہووے ہا توں آویں نہ۔ تیکوں حسین دے ٻچڑاں دا درد ہے، توں گھر بار چھوڑ آئیں۔ میکوں تاں بھائیاں حکم کیتا، ہک جملہ پڑھ ݙے۔ پوݨے میل توں آکھیس میں لہندا پیاں۔ جیڑھے چٹی ݙاڑھی آلے ٻیٹھے ہو، جیڑھے دا صابر آئی، پتر آکھے لہندا پیاں، فوراً توں پہلے مٹی تے ٻیٹھے، سڄے کھٻے ہتھ مار کے آکھیس کتھاں لتھیں؟ توں چپ کر ڳئے یار۔ کتھاں لتھیں؟ پیو کوں نظر کجھ نہیں آندا۔ چٹی ݙاڑھی آلے ہائے اکبر کر کے جھݨدا ہے، یا علی کر کے ستاروں تیݙا مرشد اٹھیندا ہے۔ 17ویں قدم تے چٹیاں ݙاڑھیاں آلے تہاݙا بادشاہ پہنچے۔ ݙٹھس ہک فقیر ہے، جیندے ہتھ وچ کاسہ ہے۔ کاسہ او برتن ہوندا ہے جیندے نال فقیر گدا کردن۔ ہائے جوان، ہائے جوان، ہائے جوان، توں چپ کر ڳئے۔ ہائے جوان، سید آہدا فقیر سلام، امیر سلام، ہائے جوان۔ سید آہدے کوئی جوان ونڄائی ودے؟ فقیر آہدے میݙا نہیں۔ سید آہدے تیݙا نہیں، روندا کیوں ہیں؟ آہدے توں سچا ہیں، تیں ݙٹھا جو نہ ہا۔ جیندا ہا سوہݨا ٻہوں ہا۔ غریب آہدے ہک میں ودا ڳولیندا نشانیاں ملاؤں۔ فقیر حسین دے پاسے ݙیکھ کے آہدے تیݙا نہیں۔ سید آہدے ایݙا یقین نال آکھئی، کوئی دلیل ݙے۔ آہدے اتھوں وݙی کیڑھی دلیل ݙیواں، جیندا ہی ہے، ٹردا ہی ہے۔ تیݙا ہویا توں جیندا ہویا۔ سید آہدے بے پرواہی نہ کر، اللہ دی رضا دی خاطر بندے صابر ہوندن۔ نبیاں دیاں کہانیاں پڑھ۔ سوہݨا پتر ہئی جناب ابراہیم دا اسماعیل، چڑھدی جوانی ہس، اللہ دی رضا دی خاطر پیو پتر دے ڳل تے چھری نہیں رکھی۔ فقیر آہدے سوہݨا ایویں، سید آہدے ٻہوں سوہݨا ہئی جناب یعقوب دا یوسف۔ 40 سال پیو پتر دا ہجر نبھائے اللہ دی خاطر۔ فقیر آہدے سچ ہے۔ سید آہدے میݙو ݙیکھ، متاں میں ہی صابر ہوں۔ ہݨ میݙو ݙیکھسو بھائی۔ فقیر آہدے پہلی نشانی سمند گھوڑے دا سوار۔ غریب آہدے بھیݨ سوار کرے۔ شالا تیݙیاں دھیاں دے پردے ہووے۔ ݙوجھی نشانی گلابی پڳ۔ سید آہدے جوانی دی موت آئی، ماواں ݙو ہن، انہاں رل کے ٻدھائی۔ تریجھی نشانی آہدے ایں پاسے کوئی بھیݨ رہندی ہس۔ غریب آہدے ٹردے اٹھ توں لہائی ہس۔ چوتھی نشانی چہرے تے نقاب، غریب آہدے ڳل ہک کر، یا آکھ سوہݨا ہا، یا آکھ چہرے تے نقاب ہا۔ آہدے امیرا ڳلاں ݙوہیں سچیاں ہن، سوہݨا ہی ہا، نقاب ہی ہا۔ غریب آہدے تیں کیویں ݙٹھے؟ آہدے جنگ کریندا ہویا میݙے پاسے نال گزرے، میں سڄا ہتھ ݙٹھے۔ ہتھ ٻہوں سوہݨا ہا، میں اڳوں ول آیوں، گھوڑا روکے، میں پیر چمین۔ میکوں آکھس منگݨ آلے، میں آکھس سوالی آں۔ میکوں آکھس اللہ دی کائنات اچ ساݙے توں وݙا داتا اللہ نہیں بݨایا، منگ۔ میں آکھے ٻیا کجھ نہ منگدا، اوں بھیݨ دا واسطہ ای جیندا ناں ودا چیندیں، چہرے توں نقاب لہا۔ آہدے امیرا جئیں دے نقاب لہایا سی، ڄاݨدا ہوسیں محمد مدینے آلا اوندیاں شکلاں ݙیندا ہا۔ میکوں آہدا ہئی رڄ رڄ ݙیکھ، میݙے ݙیکھݨ آلی رل کے مر ڳئی ہوسی۔ یار تیݙی مرضی جیویں سݨ۔ جی۔ غریب آہدے وت آہدے ادھا گھنٹہ تھی ڳئے، لہہ ڳئے، میں ڳولینداں لبھدا نہیں۔ تیݙے ٻچڑے دے درجات، میݙا اللہ شالا کہیں پیو کوں پتر دا درد نہ ݙکھاوے، صدقہ حسین دے اکبر دا۔ تہاݙے ٻچڑے جیون سنی سی ہا۔ اڳوں حسین ہے، پچھوں فقیر ہے۔ ستویں قدم تے اڳوں ول آئے، آہدے جیکوں میں ودا رونداں، توں اوندا پیو ہیں؟ غریب آہدے چپ لڳا۔ نویں قدم تے پچھس، جیکوں میں ودا رونداں، تیݙا ہئی؟ غریب آہدے ہݨے سارے عقدے کھل ویندن، جیڑھے چٹی ݙاڑھی آلے ٻیٹھے ہو، 6 قدماں دا فاصلہ نصیب۔ کٹھا ہویا پتر اے، اکبر تڑفدا پئے، فقیر بھڄا اے، ݙساں ایہو اے، حسین آہدے خاموش، نہ ٻول سڳدا اے، نہ ٹر سڳدا اے۔ اللہ گواہ ہے مومنو، فقیر اپݨے آپ کوں آہدا کھڑے، اللہ ڄاݨے اے ہے کون؟ شبیر آسمان دے پاسے ݙیکھ کے آہدے، اللہ میں تیری راہ اچ ݙتا، اجازت ہے، لڳا ونڄاں؟ جبریل مونڈھے تے ہتھ رکھ کے آہدے، استاد دا ٻچڑا، اللہ پیا آہدے راضی تھی، میں راضی ہاں، ہݨ بس کر۔ شالا تہاݙے ٻچڑے جیون۔ اپݨا پتر نہیں، میری راہ دا شہید سمجھ کے ونڄ رو۔ چٹی ݙاڑھی آلے جیلے انہوں اجازت ملی ہے، غریب آ کے ٻچڑے تے جھݨ پئے۔ ݙاڑھی چم کے آہدے، اکھیں بھال، ٻڈھڑا پیو ملݨ آیا ای۔ یار، ایݙے سوہݨے رو پئے ہو صبح نال۔ شالا تیݙے ٻچڑے جیون۔ ترے چار ڳلاں کیتین حسین، سݨا ݙیواں۔ آسمان دے پاسے منہ کر کے آہدے، اوں قوم کوں برباد کر جنہاں میݙا اکبر کٹھا ہے۔ ݙوجھی ڳل کیتی ہے، عمر ابن سعد دا ناں چا کے آہدے، تیݙے ایویں مرن جیویں میݙا مارئی۔ تریجھی ڳل تہاݙے نال کیتی ہے، جیڑھے جواناں دے پیو ہو، ربیع الاول ہے، جنہاں ٻچڑاں دیاں شادیاں کرنیاں وے، حسین دا سنیہا سݨ۔ غریب آہدا ٻیٹھے، میݙے منݨ آلا، جݙاں جوان کوں سہرا پاویں، میݙا اکبر بھلیں نہیں۔ میں آہدا رہنداں، جݙاں سہرا بندی ہووی، ہک ذاکر سݙا کر۔ مسجد دا دروازہ ہووے، برادری کٹھی ہووی، سڄے ہتھ اچ ہووی سہرا، سامݨے ہووی ٻچڑے دا چہرہ۔ ذاکر کوں آکھ، علی اکبر دی لٹی ہوئی جنج دا بند پڑھ۔ جیلے بند پڑھے، پتر دی پیشانی تے سہرا رکھ کے کربلا دے پاسے منہ کر کے آکھا کر، میں پوائی کھڑا ہاں، تیݙی قسمت۔ شالا تیݙے ٻچڑے جیون بھائی، تساں وسدے رہو یار، ایݙا سوہݨا رو پئے ہو۔ فقیر کوں سݙا سوریا، پواندی ٻہݨ لڳے بابا، حسین آہدا سراندی ول۔ غور نال ݙیکھ، ایہو ہئی؟ آہدے ہئی ایہو ہے تیندا۔ سید آہدے اوں ٹٻے تے ناویں منیندا؟ آہدے اتھاں کالی ہئی، اتھاں چٹی ہے۔ شالا تہاݙے ٻچڑے جیون۔ شالا تساں وسدے آباد ہووو۔ کیڑھی مجبوری ہاوی ایݙے سوہݨے جوان کوں مرݨ دو بھیڄئی؟ سید آہدے نانے دا دین نہ بچدا۔ ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدے دین ودا بچیندے، توں حسین ہیں۔ غریب آہدے او میں ہاں، اے میݙا اکبر ہے۔ آہدے خیمے کیندن؟ غریب آہدے ݙیکھے نہیں، میݙیاں بھیݨیں نال ہن۔ شالا تساں وسدے آباد ہووو۔ فقیر کنڈ کر ونڄ، میں صبر دا پرچہ حل کرنا ہے۔ فقیر ہٹ ڳئے، پتر دا منہ چم کے آہدے غریب سمجھئی؟ کیوں بابا، اڳے ݙوہاں نال، اڄ ہک نال؟ آہدا اتھاں برچھی ہے، ترٹ ڳئی ہے۔ نہیں بابا، ظالم اتے کھڑ کے تروڑی ہے۔ آہدا ای تیݙا پیو صابر سݨیندا ہے، برچھی کڈھیسی، صبر منیساں۔ ݙاڑھی چم کے آہدے اکبر میݙے ݙیکھ، میں ابراہیم نہ، میں حسین ہاں۔ شالا تہاݙے ٻچڑے جیون۔ آہدے بابا میݙی برچھی اتھاں نہ کڈھ، میکوں خیمے گھن ڄل۔ آدھی اچ میکوں سلہا، پاسے نال میݙیاں ݙو ماواں ٻلہا۔ توں ݙاݙی ہاجرہ سݙ، میں اماں کوں آہداں میݙی برچھی کڈھے۔ جیڑھا کݙاں نہیں رنا، حسین آہدے تیݙی موت میکوں کھا ڳئی ہے۔ میں تیکوں چاہواں کیویں؟ بابا سڄا زانو زمین تے رکھ رکھس۔ چپ کر ڳئے وے۔ میݙا سر چا کھٻے مونڈھے تے رکھ رکھس۔ نادِ علی پڑھ کے حسین اٹھے۔ ہک قدم اڳاں چیندے نو دفعہ ݙاڑھی چم کے آہدے میݙے نال الا، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ او چٹی ݙاڑھی آلے سنی شیعہ، 25 قدماں تے حسین ڳیا ہوسی۔ جیویں نبی کھڑے ہن، ہر نبی علی دی منت کیتی۔ یا علی توں نبیاں دا ناصر ہیں۔ ہر صاحب شریعت نبی دی شریعت دا حکم ہے، جیندے ہوون پیو نچاون۔ مہربانی کر حسین کول اکبر گھن، عرش ڈھاندے۔ 26ویں قدم تے ہئی، مونڈھے تے ہتھ ہے، اکبر میکوں ݙے۔ کون ہے غربت تے منتاں لاوݨ آلا؟ آہدے تیݙا بابا علی آ۔ آہدے نبیاں چ ونڄ کھڑ، سر بلند کر کھڑ۔ نانے تاج لہا کے مٹی تے سٹ چھوڑے، تاج چا میݙے نانے دے سر تے رکھ۔ اوکوں آکھ تاج ہنڈھا، ایں تاج دی خاطر میں اکبر کہائی ویندا۔ یار تساں سوہݨے روٹو، اٹھی آؤ بھائی، تھوڑا آواز کھول بھائی۔ زندگی دا پتہ نہیں۔ خیمے گھن آئی غریب، گرم ریت تے اکبر کوں سمائے۔ جیڑھے چٹی ݙاڑھی آلے ٻیٹھے، بھیݨ دے خیمے دے پاسے نے کیا دے ٻیٹھن، جنہاں ملݨا ہے میݙے اکبر۔ جنہاں ملݨا ہے میݙے اکبر، آؤ جلدی دیر نہ لا۔ او میݙا ݙاڑھی لہندا نہیں بچدا، عیدی تحت الحنا۔ آؤ میݙیاں دھیاں بھیݨیں، میکوں پتر کیتے پرچاؤ۔ ہائے وہ کنڈ کروا نہیں دل سہا، ایندے ہتھ تے نہیں دل سہندا۔ کنڈ کر بہانا ایندے ہتھ تے پیر مومنو سیدہ حسین دا نکا جیہاں ذاکرہ بھائیا حکم ݙتے۔ جھولی چئی کھڑا منگی کر دعا، شالا کہیں گھروں جوان نہ ٹرے۔ ستارو اڳلی دعا ہے، شالا بھیݨ دے کوارے نہ مرے۔ بھائی اکھیں نال ݙٹھی کھڑا کوارا بھرا مر پووے، بھیݨ جیندی ہووے، غسل ملسی، بھیݨیں پرے روسن۔ رشتہ دار کفن ݙیسن، بھیݨیں پرے روسن۔ جیلے جنازہ تیار ہوندے، ہر کوئی آہدے ہٹو، مقام دی مالکہ سݙو، بھیݨیں کلھیاں نہیں ٹر سڳدیاں۔ سہیلیاں دے مونڈھے تے ہتھ رکھ کے بھیݨ ٹردی اے، بھرا دی چارپائی نال ٻاہسی، سروں چادر لہیسی۔ بھرا دے کفن کوں ڳنڈھ ݙے کے آہدی اکھیں وال پلو ٻدھی ویٹھی آں۔ سچ آہدا کھڑا، میں سچ آہدا کھڑا۔ بھائی تازہ ٻچڑا ٹوری ٻیٹھے، بھرا نہیں ٻلیندے، بھیݨیں اٹھی کھڑدی ہے۔ ہکو ݙیڈھیاں دے اڳوں ہتھ بݨ کے آہدی، ساݙے نال رس پئے۔ مہربانی کرو، ساکوں بھرا منا ݙیو۔ سنی شیعہ یقین کرائے، 21 ہجری آئی، 10 محرم آئی، جمعے دا ݙینہہ آ، کربلا دا جنگل آ۔ اکبر دی 4 سالہ بھیݨ، چادر ڈھلی ہوئی ہے، وال کھلے ہوئے، سہارا ݙیوݨ والا کوئی نہیں۔ بھرا تے آ کے ڈھہ پئی ہے، برچھی آلے زخم تے منہ رکھے، ہکل مار کے آہدی، اکبر، اکھیں بھال، بابا نہیں۔ تہاݙے حصے دا ویݨ پڑھدا۔ علی اکبر دے لب متحرک ہوئن، شبیر آہدے کجھ منگدا ہے؟ آہدے بابا متاں میں منگاں، تساں ناراض ہو۔ اکبر سوہݨا اوہی مردیلے جوان منگن، ٻڈھڑے پیو ناراض تھیون۔ آہدے بابا ناراض نہ ہیں، میکوں نکڑی بھیݨ ملا۔ او جیڑھے جوان ٻیٹھے، حسین حجاب ہٹائن، اکبر ݙٹھا ہے، اکبر دی بھیݨ ہے، میلا چولا ہے۔ تیں حکم ݙتے تاں سݨ، نانے دی قبر تے جھݨی ہوئی ہے، قبر کوں ہاں نال لائی پئی ہے۔ فریادی آہدے، توں ݙس سلطان نبیاں دا، میݙے پیو اکبر فرمایا کہ رب ڄاݨے کی مجبوری ہے، میکوں گھنݨ بھرا نہیں۔ رب ڄاݨے کی مجبوری ہے، میکوں گھنݨ بھرا۔ تھوڑا آواز ودھا بھائی۔ فجر ویلے دا دل بے چین، میکوں سینگیاں یار ݙسایا، تے کوئی اکبر ہا، ہم شکل نبی جیکوں زیݨ توں امت۔ سوہݨے رمیو۔ کوئی اکبر ہا، اکبر ہا، او ہم شکل نبی جیکوں زیݨ توں امت۔ اڄ فجر کوں شادی تھئی ہے، تے ٻہوں شکر تھیا ہے، ناویں نال ڳئی اوہ ملک دی رسم کئی۔ شکر تھیا ہے ناویں نال ڳئی اوہ ملک دی رسم۔ اتھاں ظلم دی حد مک ڳئی ہے۔ او پلو بنݨ دی تاب لہا ٻچڑا، تیݙی آس ختم تھی۔ گھن آ بھائی گانا سہرا گھن آ۔ لیکن آپ آوائے، ٻچیاں نہیں آݨیاں، تساں آپ آوݨا ہے۔ پلو بنھݨ دی تانگھ، پلو بنھݨ دی، او لہا ٻچڑا تیݙی آس ختم تھی۔ بھلا ہونے مہندی وی گھن آئے، سہرا ہی گھن آئے، گانا ہی گھن آئے، تو چپ کر ڳئے یار۔ جنہاں دے کوارے ٻچڑے مرے، سڄݨ سوݨ مرین۔ شبیر کوئی سوݨ منائن یا کوئی نہ۔ سید آہدے